خبری رادیوی آزادی رو مستقیما پیشنهاد شما میکنیم. شعله گلخوجه هستم. سلام. موضوعهای مهم روز. سفیر روسیه در تاجیکستان اظهار تأسف کرده است که مقامات به راهپیمایی پولک ابدی در دوشنبه اجازت ندادند. در پایان مذاکرات صلح سوریه یک گروه آشوبگران ابراز داشت که از تأسیس منطقه‌های امن پشتیبانی نمی‌کند. بین وعده ها و کرده های روسیه فرق بزرگ است. ما حالا هم سازش در دست داریم. چرا آن اجرا نمی شود؟ و همسر برادر سابق معاون وزیر مدافع میگوید که با حکم دادگاه نظامی آنها را از یگانه منزل زیست فرزند و نبیره‌هایش محروم میکنند. خاطی فرزند و اینا بالغ مایده همه نبیرها موندگی. پرزیدنت اگر که ما را فهمه میبخشه، اگر ما را کم ترک رحم کنه که ما دیگر نمیتونیم چیکار کنیم. سفیر روسیه در تاجیکستان اظهار تأسف کرده است که مقامات به راهپیمایی پولک ابدی در دوشنبه اجازت ندادند. ایگور لاکین فرالوف روز 5 می در حاشیه یک نشست به مناسبت روز غلبه عملیات پولک ابدی را یک نوع پوس خاطر قربانیان و وتران‌های جنگ بزرگ وطنی عنوان کرد. روز 9 می امسال در دوشنبه معرکه پولک ابدی یعنی راهپیمایی با عکس قربانی‌ها و اشتراکچیان جنگ دوم جهانی برگزار نمی شود و مقامات دلیل این تصمیم را فنی خواندند. از تاجیکستان در سنگرهای جنگ جهانی دوم 270,000 یا تقریباً 50 اهالی وقت جمهوری شرکت کرده، قریب 90,000 آنها در جنگ کشته شدند. رو می‌آوریم به موضوعهای دیگر. دیروز در پایان دور چهارم مذاکرات صلح سوریه در قزاقستان کشورهای کفیل صلح روسیه، ترکیه و ایران موافقت کردند که در سوریه 4 منطقه بخطر را تشکیل کنند. روز جمعه نماینده هیئت روسیه گفت که این منطقه برای پرواز هواپیماهای ائتلاف زیر رهبری آمریکا بسته خواهد بود. ولی دیروز یک گروه مخالفین سوریه اصرار نمود که از تأسیس چنین منطقه‌ها دستگیری نمی‌کند. چرا؟ پاسخش را از خرامان بقازاده می‌شنویم. در گفتگوهای صلح سوریه در آستانه مخالفان پیشنهاد روسیه را درباره تأسیس منطقه‌های امن در سوریه رد کردند. در حالی که کشورهای کفیل روسیه، ترکیه و ایران سازشنامه تشکیل منطقه‌های امن را امضا کردند، نماینده مخالفان سوریه اسامه ابوزید گفت سوریه یگانگی مرزیش را باید حفظ کند. ما ضد تقسیم بندی سوریه هستیم. تا زمانی که ایران در این سازش کشوری کفیل باقی میماند، ما در آن شرکت نمیکنیم و جانبدار نیز نخواهیم بود گفته. ابوزید همچنین افزود روسیه در این نزاع از حکومت بشار اسد حمایت میکند و نمیتواند کفالت دهد که وعده‌هایش را اجرا میکند. بین وعده ها و کرده های روسیه فرق بزرگ است. ما حالا هم سازش در دست داریم. چرا آن اجرا نمی شود؟ روز پنجشنبه در آستانه قزاقستان هیئت‌های 3 کشور کفیل صلح سوریه اعلامیه به امضا رسانیده از تأسیس 4 منطقه امن به خاطر حمایت مردم ملکی سوریه پشتیبانی کردند. با فکر من این اقدام است که مردم سوریه انتظاری آن هستند. این کاهش خشونت است که مردم دائما شاهد آن می باشند و به ویژه در همان 4 منطقه یاد شده. از این روز سازمان ملل متحد به طور جدی از تأسیس منطقه ها پشتیبانی می کند و برای اجرای عملی بخشای آن کمک می رساند. به قول وزارت کارهای خارجی قزاقستان دور بعدی مذاکرات صلح سوریه در میانه های ماه ایول دایر خواهد شد. در جنگ شهروندی سوریه که از سال 2011 ادامه دارد، بیشتر از 400,000 آدم به قتل رسیده است. برنامه را ادامه میدیم. روز جمعه جنگسالار سابق افغان گلبدین حکمتیار در ورزشگاه قاضی کابل در نزد هزارها هوادارش گروه‌های آشوبگر و از جمله طالبان را به ختم جنگی که به قول او از خارج تحمیل شده است دعوت کرد. او گفت در هر ولایت افغانستان گروه‌های دسته‌جمعی زیادند و ادامه جنگ شماره این گونه قبرها را از حساب مردم افغان افزایش خواهد داد. حکمتیار دیروز وارد کابل شده در قصر ریاست جمهوری با رهبران این کشور دیدار و گفتگو داشت. در این باره همکارمان ساجده میرزا تفصیلات می‌دهد. جنگ سالار سابق افغان گلبدین حکمتیار روز پنجشنبه بعد پنهانکاری تخمیناً 20 ساله به کابل برگشت. در قصر ریاست جمهوری افغانستان حکمتیار به صلح با طالبان دعوت کرد و حکومت کشور را ناعهده‌برا خواند. حکومت وحدت ملی در سراسر دنیا ناکام بوده است.
شما نمیتوانید در یگان گوشه دنیا نتیجه مثبت کار چنین حکومت را ببینید. اون به ویژه در افغانستان که وضع پیچیده دارد قابل عمل نیست و نمیتواند کاری را به ثبات رساند. پیام حکمتیار دلیل مشکلات است که دولت تحت رهبری پرزیدنت افغانستان اشرف غنی به آن روبرو شده است. سال گذشته اشرف غنی با حکمتیار یک سازش زید و نقیض امضا کرد و راه را برای بازگشت حزب اسلامی به قصر ریاست جمهور باز نمود. رهبری افغانستان بازگشت حکمتیار را حادثه مهم در روند مصالحه ملی افغانستان عنوان کرد. ما به ملت بزرگ افغانستان تعهد سپرده بودیم که زمینه تحقق صلح را فراهم می‌کنیم. امروز گام بسیار بزرگی در این راستا برداشته شده و این راه را تا تحقق صلح کامل در کشور ادامه خواهیم داد. حکمتیار هم پیمانهای سابقش طالبان را برادر گفت و خود را میانرو نامید که حاضر است به افغانستان صلح بیارد. من به اینجا به خاطر کمک به حکومت در تحکیم صلح و ختم جنگ آمدم. من برنامه شرکت در حکومت ندارم. من هیچ شرط ندارم و کدام کرسی وزیری هم برایم لازم نیست. این جنگ سالار قول داده است که ضرورت حضور نیروهای خارجی در خاک افغانستان را از بین میبرد. ساکنان کابل از حکمتیار قصاب نام میبرند، زیرا در سالهای 90 قرن گذشته موشکبارانهای پیوسته حزب اسلامی تحت رهبری او در پایتخت افغانستان هزارها نفر را به هلاکت رسانیده است. برمیگردیم به توجیکستان. دیروز همسر برادر عبدالحلیم نظرزاده معاون پیشین وزیر دفاع توجیکستان توسط رادیوی آزادی از پرزیدنت کشور کمک خواست. زیاده قربان و همسر میرزا کریم نظرов گفت که روز 3 مای نمایندگان دادگاه حربی به منزلش آمده طلب کردند که تا 8 مای خانه را خالی نمایند. زیاده قربان و میگوید او با همسرش که حالا در قید حیات نیست 35 سال زندگی مشترک داشت. در همین جنگ شهروردی شوهری مرا کشتن، تمامی مال و اموال منا بردن، تا گندمای کودکام بردن، کودکام نانی نیافته اخرا 12 13 نفر 15 نفر نبیره داریم، همه ایا به سرپرست ماندگیم، نمیدونیم که جا بریم. از سودی حربی آمدن ما را طلب دارن که خانه ما را خالی کنن. این خانه قسما به نامی من، به نامی فرزندم نصر و میرزا کریم توفه کرده گیا. ما نمیدونیم کجا رو به قطعی کودکا چیکار کنیم. مردم کسلی خانم مزم نیست. خانم قربان و میگوید با حکم دادگاه حربی راضی نیست. به گفته او شوهرش در تبادلات ماه سپتامبر سال 2015 دست ندارد. به نقل زیاده شوهرش در روزهای اول تبادلات به مقامات تسلیم شده بود. او به هنگامی که میخواست برادرش عبدالحلیم نظرزاده را به گذاشتن سلاح مایل کند کشته شد. همسر میرزا کریم نظرов میگوید این منزل هیچ ربطی به حاجی حلیم ندارد و در آن 22 نفر زنان و کودکان بیگناه زندگی دارند. فرزندم نبیره هم اینه 4 تای فرزندی کلانی من 4 تای فرزندی من دهکی من ای خدمیت سودیالی رفتیم حاضرم اینجا رفتیم هیچی نمیگن میگن هیچ شما اینجا روی سوتی پرکراتور روی سوتی اینجا روی سوتی اونجا روی هیچی یکم فایده نبخشیده است. نمیدونیم چی کار کنیم که جا روی میگیم اخی کارای نظرزاده مده یکم دخل نداره. شوهری من خطیش برادرش داشته گام نمیزد. زیاده قربان و در ادامه صحبتش گفت دیگر به هیچ کس اعتماد ندارد و امیدش تنها به رئیس جمهور امام علی رحمان است. ما میخواهیم که این مسئله ما تا جناب رو یک کم تا رحم کنه برای ما که ما دیگر هیچکی نداریم. نمیدونیم که جا رویم در که جا زندگی کنیم. خطی فرزند و اینا بالغ مایده همه نبیره ماندگی. پرزیدنت اگر گپی ما را فهمه میبخشه اگر ما را کم ترک رحم کنه که ما دیگر نمیتونیم چیکار کنیم. گزارش کامل در این باره را میتوانید در سامانه ما www.azadi.tj و یا آزادی ویدیو یوتیوب پیدا کنید.
бархе аз маҳбусони тоҷикро зиндон на танҳо ислоҳ балки ҳунарманд низ кардааст, чунки теъдоде аз зиндониён солҳои тӯлонии маҳбасро пушти коргоҳи кандакорӣ кӯтоҳ мекунанд. Сандуқу гаҳвора аз маҳсули аслии кори зиндониён маҳсуб мешавад, ки сохтанаш онҳоро ҳам машғул месозад ва ҳам даромад меорад. тоҷирон дар бозорҳо кори дасти маҳбусонро фарқкунанда мегӯянд, зеро бо самимият анҷом шудааст. сандуқи арӯсӣ ва гаҳвора ки маҳбусон месозанд ба бозор роҳ ёфтааст. онҳоро сокинон дар рӯзҳои хурсандии худ истифода мебаранд. бо номи сандуқ ва гаҳвораи турма дар ин бозор суроғ мешаванд. нархи онҳо ба хотири қиматтар аст ки майдакорӣ аст ва меҳнати хеле зиёд сарф шудааст. гаҳвораи турма 1200 сум то 800 сум, арзонаш 800 сум. нест сандуқи аммо гаҳвораи турма ҳозир дастраси мо нест. Онро бисёри баъд хеле корш гем қимтарай, баъд ҳаҷмаш андозаш фарқ мекунад нисбати гаҳвораҳо. дастрас кардан он камтар мушкил аст. ҳамо ҷазака аст ки калонтар он нисбатан. дарунаш калонтар, мисол дугониҳо ҳардуш ҷо мегиранд. ҳикматулло шарипов устои сандуқсоз мегӯяд, дар маҳбас як зиндонӣ дар як моҳ 3 сандуқ месозад, дар ҳоле ки дар берун устоҳо дар як рӯз то 10 сандуқ омода мекунанд. меҳнати хеле зиёд аст. инҳоро кандакорӣ баратор майдакорӣ мекунанд. мо дар як рӯз 4-5 сандуқ мебаронем. хуршед давлатов, сокини 43 солаи шаҳри Кӯлоб ҳам яке аз собиқ маҳбусоне аст ки вақти худро пушти миллаҳои зиндон беҳуда нагузаронидааст. хуршед мегӯяд то зиндон ҳам камубеш дар робита ба ин кор тасаввурот дошт, аммо аз зиндони рақами якуми шаҳри Душанбе чун як устои хуби сандуқу гаҳворасоз берун шуд. сандуқ месохтем, мақсад чизҳои мақсад кандакорӣ кардан месохтем. маҳсулотҳои мо ниёзи мардум буданд. бисмиллаҳи раҳмони раҳим. ният ба кори хайр, умри дароз, ризқи фаровон. тоҷирон аз ҳар нигоҳ гаҳвораи зиндонро беҳтарин гаҳвора медонанд, вале мегӯянд на ҳама харидорон баъди огоҳ шудан аз макони сохти он барои харидориаш розӣ мешаванд. бархе бар ин фикранд ки бурдани маҳсулоти зиндон ба хона хуб нест, чун ҳар як ҷузъи гаҳвора ҳикмати худро дорад. вай говора гуноҳ надорад, ӯ бандаям гуноҳ надорад. вай ҳамҷа бекор иштааст ки вай ҳамла ки додиян шаки соз гуфта сохтесиям вая ҳеччи вай надорад. ака ваям меҳнат мекунанд бача. нури чашмаш меравад, даст панҷаш дар мекунад. ваям меҳнат мекунанд ки ҳама қайки ака унҷара хай урусам медонад, тоҷикаму ҳама медонад ки вай номи ҷои бада. бо он ки дар бораи шиканҷаву қонуншиканӣ дар зиндонҳои Тоҷикистон хабару сару садоҳои зиёд паҳн мешавад, аммо дар бораи маҳсули дасти маҳбусон ва ҳунари онҳо мардум маълумоти зиёд надоранд. ба дархости мо ҳам барои шиносоӣ бо кори истеҳсолии маҳбусон дар зиндонҳо мақомоти муассисаҳои ислоҳотӣ посухи рад доданд. гуфта мешавад, дар зиндонҳои Тоҷикистон маҳбусон ба хиштрезӣ, гулкорӣ, чӯбтарошӣ, омода кардани маҳсулоти ороишӣ мисли тасбеҳ, кортсозиву кошикорӣ машғуланд. бархе аз ин маҳсулот дар бозорҳои кишвар пешниҳоди харидорон мегардад. ва хабари дигар, мақомоти Тоҷикистон пешниҳод карданд ки барои ба ихтиёри афроди ҷинояткор додани симкортҳо ҷавобгарии ҷиноятӣ таъин шавад. вазорати умури дохилии Тоҷикистон мегӯяд, ин тасмим аз сӯи намояндагони ин ниҳод Кумитаи давлатии амнияти миллӣ ва хадамоти алоқа гирифта шуда, таҳри қонун ба зудӣ ба ҳукумат фиристода хоҳад шуд. ин гурӯҳ пешниҳод карданд ки барои фурӯши ғайриқонунии симкортҳои мобилӣ ва истифодаи он аз тарафи шахси дигар ҷавобгарии маъмурӣ пешниҳод шавад. феълан ҳаққи фурӯши симкортҳо барои шаҳрвандони Тоҷикистон ва атбои хориҷӣ танҳо ба ду ширкат Ошно Груп ва О-Мобайл фароҳам гардидааст. инҷо барномаи имрӯзро анҷом медиҳем. агар майли хондан ва ё дидани хабарҳову видеоҳои бештарро доред, пас сомонаи озодӣ.орг, саҳифаи радиои Озодӣ дар фейсбук ва одноклассник ва ҳам канали Озодӣ видео дар ютуб барои шумост. ташаккур ки бо мо ҳастед ва бароятон истироҳати бофароғат мехоҳем.